انشاءاللہ اللہ نا حکم ہویا نا، لگی گئے نا تو اچھا۔ اگلے سال مزہ مالٹے کھانے دا اے عیسیٰ ماموں نے گھر۔ ہاں، بالکل۔ نہ، نہ، ضرور، انشاءاللہ جی، کیوں نہ ایسا۔ اے اپنیاں چھوڑی تے باہر جاؤ۔ اچھا، اچھا، اچھا۔ او اپنی انکرا جیاں تو گھنی تے رکھے، لوکاں انگلینڈوں فون کرکانے وقت اساں کی بھیجا۔ اے اتھوں گھندے تے تروڑا مامے نی دکاناں پروں گھندا۔ اچھا، اچھا۔ تروڑا ادھر ہویا تے جولیا۔ اچھا، اچھا۔ اے گھر جولے نے ہن؟ جی، جی، اے گھر جولے لاساں۔ کیڑے؟ اے بوٹے چار، اے ناں انہاں نے گھنی پائی ہور ہونا۔ اے ریڈ بلڈ ہے۔ کیمرے دا۔ اچھا۔ ایک خوبانی نا آ۔ آڑو آ۔ ہاں، اے آڑو ہے۔ اے وقار صاحب گھر جولے آ اپنے؟ جی، اپنے۔ جی، جی، گھر نماز پڑھے۔ گھر گھراں نے فرمائش کیتی نے۔ اچھا۔ ہارون صاحب، ٹھیک ہے۔ اور جی محکمے کی میں ویلکم کرنا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، وقار صاحب، تساں جائی سکنے ہو۔ اتھوں آئے جو اساں سیدھا، ٹھیک ہے نا، کنوں؟ آہو، اے کھڑو، اے کھڑو، بہترین۔ اے کنوں صحیح ہے کہ آئے سیدھا۔ اے لو پترو۔ اے دو بوٹے اتنے ہوئی گئے نے، نیمبو دے آئی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک جناب، اللہ نا شکر، سلطان صاحب۔ اچھا جی، ساڑے کول موجود ہے جناب اسحاق صاحب اور ماموں ظہور صاحب موجود ہے۔ اساں اتھے دفتر وچ موجود ہاں، جس طریقے اساں پہلے دسیا کہ محکمہ زراعت نے دفتر وچ اساں موجود ہاں۔ تے ماموں ظہور صاحب کوئی سوال پچھسن جناب، کیونکہ فیلڈ نے بندے زیادہ بہتر طریقے نال پچھی سکنے۔ جی ماموں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اسحاق صاحب، مطلب ہے کل تساں نے کس ٹائم پودے آئے؟ کل سر اساں پودے لوڈ کروائے، تقریباً 300، 350 پودا اساں لوڈ کروایا۔ اچھا۔ ٹھیک ہے۔ پھر گڈی والے کول اتنی جگہ مہیا کونی سی کہ اساں باقی پودے انہاں پر لوڈ کرواں۔ جی۔ پھر اساں شامی پھر گئے ہاں، پھر دوبارہ اساں گئے ہاں۔ دو گڈیاں مطلب آئیاں؟ دو گڈیاں آئیاں۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے۔ اے تساں کول اس ویلے کیڑی کیڑی ورائٹی موجود ہے جیڑے تساں کول پودے حاضر آ موجود ہے؟ اس وقت ارسلان صاحب اساں کول کنو ہے، فروٹر ہے، صحیح۔ ریڈ بریڈ ہے، موسمی ہے، شکری ہے، جی۔ اس تو بعد انجیر ہے، لوکاٹ ہے، امرود ہے، انار ہے، تقریباً ساری کوالٹیاں اساں کول اویلیبل ہے۔ میٹھا بھی جی۔ ہاں۔ صحیح۔ تو باقی یہ مطلب ہے، مال تے لوک ویڈیو تکی دا مال ماڑے عقل نے مطابق مال ٹھیک جائی گیا۔ مال ٹھیک جانا۔ اور انشاءاللہ لوک جلے چینل اساں نا تکنے نا، زراعت والے نا، محکمہ زراعت چھترو والے نا، جی۔ تو ماشاءاللہ انہاں نی مہربانی ہے کہ اساں نا تعاون کرنا۔ میں پر ٹھیک۔ ٹھیک ہے۔ ٹھیک ہوئی۔ تے اے پودے بھی سبسڈی والے نے۔ صحیح۔ اساں انہاں چوں کوئی پرافٹ کون کمانے، ٹھیک ہے؟ صحیح۔ اساں جڑے سبسڈی محکمے دتی، اس نے مطابق اساں جڑا نا فارمراں کی جڑا نا پودے مہیا۔ ایک ہور سوال ساڑے تساں کولوں اساں اے کرساں گے، اے جڑے پودے تقریباً انہاں ٹائم کتنا کو ہونا، کتنے ٹائم تک اے حالے انہاں کول ٹائم ہے کہ لگی سکنے؟ اساں کول جڑا نا اے فروری نے 15، 20 دیہاڑے اویلیبل ہے۔ اچھا۔ اس ٹائم اپر اساں شجرکاری کری سکنے۔ ٹھیک ہے۔ تے باقی دا پودے جلے بندے نرسریاں تو آنے، جی۔ او کوئی گملیاں وچ ہونا، جی۔ کوئی کس طریقے نال ہونا۔ ٹھیک۔ تے او جناب کی شفٹ کری ہونے۔ جی۔ اصلی جڑی شجرکاری ہونی نا، اچھا۔ اساں نی دسمبر وچ ریکمینڈڈ اے ہونی کہ اساں کی اس اپر مطابق پیمائش کرنے آں۔ پیمائش کری تے فارمر کی گڑھا سازی دسنے آں۔ ٹھیک۔ کہ 3 بائی 3 نا گڑھا کھڈنا، اتنا وایا رکھنا تساں۔ اس تو بعد جلے گڑھا یعنی کہ کھودنے تو بعد اسی ہفتہ ہی کھلا رہن دینا چاہیے۔ جی۔ گڑھے نا موسم ہے دسمبر، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ او گڑھا کھلا رہسی، اس وچ جڑے کیڑے مکوڑے ختم ہوئی جاسن، اس وچ اساں جڑا نا گوبر نی کھاد تے مٹی مکس کری، زمین نی سطح تو 2، 3 انچ گڑھا فل اپ کرنا۔ اچھا۔ اس گڑھے کی۔ ٹھیک۔ کہ جڑی باقی زمین وچ مٹی ہے، او بہی جائے۔ ٹھیک۔ اس تو بعد اساں جڑا پودا خریدنی تو سطح تو 2، 3 انچ نو اونچا رکھنا۔ کیونکہ جڑا بارش ہوئی آ، وہ ہے، زمین پر مٹی اپنی سطح پر برابر ہوئی جاسی۔ جی۔ اس تو بعد یہ ہے کہ جڑا پودا تساں نرسری والے کول گھنسو، چاہے زراعت والے کول خریدسو، اس نی گاچی نال پرالی لائی، کھرپے نال جتنی گاچی ہے اس نی وچ ریکمینڈ کری تے پودا تساں تنصیب کری اس۔ ٹھیک۔ ٹھیک ہے۔ او پھر جلدی لگسی۔ ہاں۔ ہن چاہساں اجازت، بڑے صحت دا۔ مہربانی۔ اچھا ماما، تساں کیا دسو، کوئی اور کوئی؟ نہیں، انہاں نے بہت اچھے پودے ہیں جی۔ جی۔ انہاں نے فروٹ اور شکری، ہر قسم نے جتنے اور پودے انہاں نے، ریڈ بریڈ بہت اچھے پودے، جی۔ کنو، مٹھا، انہاں نے گارنٹی شدہ پودے۔ صحیح۔ تکنے آلے لو، عوام کی یہی آکھساں، اگر کوئی باہرے ملکے جا تے گھر فون کرو، تے اچھے پودے اور سستے پودے اتھے دینے پے چھترو، اتھے تعاون کرو، گھر آلے بندیاں کی اتھے بھیجو یا جس طریقے نال یہ بندہ خریدو پودے، بہت اچھے، سبسڈی والے پودے، اچھے پودے۔ ٹھیک۔ جی۔ ٹھیک۔ بڑی مہربانی پردیسی تے ویڈیو تکنے آلیاں کی، اے جیڑا کوئی بندے جو تہاڑی نمان ویڈیو تکسی، سبھاں کی ظہور احمد جٹ نی طرفوں السلام علیکم۔ اے شکری ہے جی، اے پودے شکری لگے۔ اچھا۔ جی ہاں۔ جی۔ اے پودے موسمی مالٹا ہے جی۔ ٹھیک ہے جی، اے سارا موسمی مالٹا ہے۔ اچھا، اے سارا موسمی آ؟ ہاں، اے موسمی مالٹا لگا ہوا جی۔ اے ادھر جناب، اے ریڈ بریڈ لگا ہونے۔ ٹھیک۔ ٹھیک ہے جی۔ اے سارا جڑا نا، اے مٹھا لگا ہونے۔ اچھا، اے سارا مٹھا آ؟ اے مٹھا لگا ہوا ہے۔ ٹھیک۔ اچھا، اے انار نے پودے بھی نے۔ اے انار ہے؟ اے انار ہے، پتے شتے کو نہیں ہونے، اے پتے والا پودا ہونا، اس نے پتے شتے نہیں ہونے۔ اے، ٹھیک۔ بعد یہ لگسی نا، پھر، جی۔ ٹٹسی تے پھر لگنا۔ اچھا۔ اے لوکاٹ ہے جی۔ جی۔ اے امرود نا پودا ہے۔ ٹھیک۔ اے پیچھے سارا مٹھا ہے۔ اچھا، اے سارا اے سارا مٹھا ہے۔ ٹھیک۔ اے جناب، ادھر باہر اے انجیل ہے جی، سارا۔ انجیر؟ انجیل، ہاں، بالکل، او جو پھواڑے آ، اساں اپنی، جی، زبان وچ پھواڑے آخنے نا۔ جی۔ انجیل ہے۔ اچھا، اچھا، اے ہویا۔ اے خوبانی ہے۔ اے خوبانی ہے۔ اچھا۔ تے آڑو نا، آڑو سارا وکی گیا نے، مگر ایک پودا رہ گیا۔ اچھا، ایک پودا رہ گیا۔ پودا رہ گیا۔ اچھا، اے بغیر پتے تو؟ ہاں، اے انہاں نا بغیر پتے تو، اے جوں ہی لاسو نا، جی۔ تو 10، 15 دن تو بعد جڑا نا پھر اے فوٹ کنسی جاندی انشاءاللہ۔ اے جڑے، اے پاتی آلا پودا جڑا اس لے اچھنا نا، جی۔ اس لے شاید پٹی دانے ٹھیک۔ لگی جانے۔ دوسرے مہینے تو بعد جڑی ایسی نا ورائٹی یا کوئی نرسریاں چ آنسی یا جس طرح بھی آنسی نا، جی۔ او پھر گاچیاں جیسن، کیوں اچھا، او اگے گرمی پئی جانی نا۔ ہاں، پھر گاچی گاچیاں جیسن۔ ٹھیک، اس لیے ٹھیک۔ اس لیے اس طرح اے پاتی آلا پودا جڑا اس ہے بغیر مطلب جڑا نا گاچی تو لگی جاسی۔ ہاں، بڑی مہربانی جی۔ ٹھیک۔ ہاں۔ اے ماڑا دوست آیا، ہن اے کوئی خریدسی نا۔ مارو نا کیمرہ۔ مالٹے شالٹے لانا۔ ہاں۔ اچھا، اچھا۔ انہاں نا کوئی تعارف کرواؤ نا۔ اے جی، ہن ہوٹل کس نا آیا؟ اے کیڑا؟ مٹھے نا۔ ہاں، ہاں۔ اے انہاں نے بڑے، اے بڑے بھائی ہے۔ اے انہاں نے بڑے بھائی ہے۔ اچھا، اچھا، میں بڑے بھائی، بھائی ہے، لندن ہی جو نے۔ اچھا۔ تو بہت ہی پیارے لوگ ہیں۔ بہت پیارا بندہ ہے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں۔ اودا ویڈیو چاڑھی سی نا، او کلاس فیلو نی۔ ہاں، ہاں۔ ہاں، ٹھیک، ٹھیک۔ او میں تکی ہے۔ ہاں، ہاں، میں تو سب تو پیچھے سن، میں کلاس فیلو تو میں پیچھے سن۔ ہلا۔ ہاں، انشاءاللہ اللہ نا حکم ہویا نا، ہاں۔ لگی گئے نا تو اچھا۔ ہاں، اگلے سال مزہ مالٹے کھانے دا، اے حصہ ماموں نے گھر لیا ہے۔ ہاں، بالکل۔ نہ، نہ، ضرور، انشاءاللہ جی، کیوں نہ ایسا۔ تہاڑا ابا جانا، تو نہ جانا، میں، اچھا۔ جانا اسے۔ نہ، نہ، میں، اچھا، میں نہ، نہ تو بات کر۔ بچے، بچے بعد ہی جوان ہوئے، نہیں جانے۔ ہاں۔